Hassan Blasim, welcome to Se människan. Tack. And tack. You are Iraqi filmmaker and writer. حسن بلاسم، عراقی نبشتہ کار۔ حسن بلاسم عراقی لبزانت ءُ تامر ساچے کہ اے وہدا فنلینڈ ءَ جاہمنندے۔ حسن بلاسم 1973 ءَ عراق ءِ شہر بغداد ءَ ودی بوت۔ آئی ءِ کسانی ماں کرکوک ءَ گوستگ۔ آئی ءَ چہ کسانی ءَ کسہ، شعر ءُ کسمانک نبشتہ کتگ۔ آئی ءِ پت پوج ءِ کار ءَ بیتگ۔ وہدے کہ بلاسم 16 سالے بیت، آئی ءِ پت اے کوڑہیں دنیا ءَ یلہ دنت ءُ آ علم ءُ زانت ءِ ہاترا بغداد ءَ واتر بیت ءُ چہ اکیڈمی آف سینیمیٹک آرٹ ءَ تامر ساچی ءِ وانگ ءَ سرجم کنت۔ اودا آ دو تامر ابزن گارڈینیا ءُ وائٹ کلے ءِ اسکرین پلے ءَ نبشتہ کنت۔ اے تامراں چہ اکیڈمی فیسٹیول ءِ نیمگ ءَ ساڑایگ ءُ داد دئیگ بیت۔ حسن بلاسم باز رند ءَ زندانی بیت ءُ 1998 ءَ آئی ءِ استاد گوشیت کہ آ چہ بغداد ءَ در بئیت، چیا کہ آئی ءِ راجمانی ءُ نگدی نشاندہی ءِ سوب ءَ تامر اکیڈمی ءِ تہا بوؤکیں صدام حسین ءِ مردمانی دلگوش ءِ سوب جوڑ بوگ ءَ اتنت۔ حسن بلاسم بغداد ءَ یلہ دنت ءُ سلیمانیہ ءَ روت کہ عراقی کردستان ءَ انت۔ اودا یک تامرے دی واؤنڈڈ کیمرہ ءِ جوڑ کنگ ءِ وہد ءَ پدا جنجالانی دیمپان بیت ءُ سال 2000 ءَ چہ اودا ہم در کپیت۔ بازیں سال ءَ درانڈیھ بوگ ءِ سبب ءَ غیر قانونی وڑ ءَ پرے ملک ءُ پرا ملک ءَ ودگ بیت۔ نیٹ ءَ 2004 ءَ فنلینڈ ءَ سر بیت کہ اودا آ فنش ٹیلی ویژن ءِ ہاترا کسان کسانیں تامر جوڑ کنت۔ حسن بلاسم ءِ آزمانکانی اولی کتاب میڈ مین آف فریڈم اسکوئر سال 2009 ءَ برطانیہ ءِ یک کسانیں پبلشر کوما پریس ءَ چاپ شنگ کت کہ آ ماں انگریزی ءَ جوناتھن رائٹ ءَ رجانک کتگ ات۔ آئی ءِ دومی کتاب عراقی مسیح ہم کوما پریس ءِ نیمگ ءَ 2013 ءَ چاپ شنگ بوت کہ پدا آئی ءَ 2014 ءَ انڈیپنڈنٹ فورین فکشن پرائز ءِ داد دئیگ بیت۔ اے اولی رند ات کہ عربی زبان ءِ آزمانکاری ءَ اے داد دئیگ بوتگ ات۔ آئی ءِ اولی کتاب 2012 ءَ عربی زبان ءَ چاپ شنگ بوت۔ آئی ءِ چاپگ ءَ گوں اردن ءَ آئی ءِ سرا پابندی جنگ بوت۔ آئی ءِ دومی کتاب 2015 ءَ عربی زبان ءِ تہا چاپ شنگ بوت۔ 2014 ءَ آئی ءِ دوئیں کتاب یکجاہ کنگ ءُ The Courts Exhibition and Other Stories of Iraq ءِ نام ءَ چاپ ءُ شنگ بیت۔ حسن بلاسم شاعری ہم کنت۔ آئی ءِ شعرانی اولی کتاب عربی زبان ءَ یجب شرح اعلانات الشعر ءِ نام ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ آئی ءِ کسہ 20 ءَ چہ گیش زباناں رجانک بوتگ انت۔